ها، ابو موسى الاشعري موجود، هذا والله موجود. فقال ابو موسى الاشعري. وينها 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 يا رجال، وينها؟ إذا وجدت الرواية قال أبو موسى الأشعري، خلاص انتهت المناظرة وأقول لك كلامك صحيح، خلاص. الله. أعطيني المرجع. الله، ممتاز. طيب، ممكن تريحنا من البداية يا اخي، شغله سهله. سجل عندك، اعطيك الان. اعطيني الجزء. اصبر، اسمعني قبل ما تقوم، لا تتهور، اصبر. وانا ابحث عن الروايه في اي باب، ابحث عليها، اذا وجدنا قال ابو موسى الاشعري، خلاص انتهت المناظره. جزاك الله خيرا، هذا المطلوب يعني. كم كان اصحاب ناقة؟ فقال قم اخبر، قال ساله فقال قد كنا نخبر انهم 14. لا، طلع الصفحة رجاء. ها هي الحديث، ها هو الحديث، ها هو. وين؟ احنا ما نشوف يا اخي، إحنا ما يبين روح. عندنا. يمين يمين يمين. هذا اسم ابو موسى الاشعري موجود. وينه؟ اصعد اصعد. اصعد، موجود. اين هو؟ اين اسم ابو موسى الاشعري؟ اين هو؟ موجود يا